هتي اوهان کي آگاهه ڪيون شهيد بينظير ڀٽو جي 14 ورسي جي موقعي تي سنڌ جي مختلف علائقن مان قافلن جي آمد جو سلسلو جاري آهي. ڏهرڪي مان پي پي ضلعي گهوٽڪي جي نائب صدر حاجي دادن مهر جي اڳواڻي ۾ قافلو روانو ٿيو آهي. جوهي مان شهيد بينظير ڀٽو جي ورسي ۾ شرڪت لاء M P A Pir Saleh Shah Jilani جي اڳواڻي ۾ قافلو ورسي ۾ شرڪت لاء روانو ٿيو آهي. اوهان کي ٻڌائيندا هلون نارو مان پير راف چونڊڪو پير ڪليم الله شاهه راشدي جي اڳواڻي ۾ قافلو روانو ٿيو آهي. جيڪب آباد مان صوبائي صلاحڪار اعجاز جکراڻي جي اڳواڻي ۾ 500 گاڏين جو قافلو ڳڙهي خدا بخش ڀٽو روانو ٿيو آهي. نوابشاهه مان ڊويزنل صدر ضياء الحسن لنجار جي اڳواڻي ۾ قافلو ڳڙهي خدا بخش ڀٽو روانو ٿيو آهي. دادو مان شهيد بينظير ڀٽو جي ورسي ۾ شرڪت لاء M N A Rafiq Jamali جي اڳواڻي ۾ پي پي جو قافلو روانو ٿيو آهي. شهيد بينظير ڀٽو جي 14 ورسي جي موقعي تي سنڌ جي مختلف علائقن مان قافلن جي آمد جو سلسلو جاري آهي. ڏهرڪي مان پي پي ضلعي گهوٽڪي جي نائب صدر حاجي دادن مهر جي اڳواڻي ۾ قافلو روانو ٿيو آهي. جوهي مان شهيد بينظير ڀٽو جي ورسي ۾ شرڪت لاء M P A Pir Saleh Shah Jilani جي اڳواڻي ۾ قافلو روانو ٿيو آهي. نارو مان پير آف چونڊڪو پير ڪليم الله شاهه راشدي جي اڳواڻي ۾ قافلو روانو ٿيو آهي.